بسم الله الرحمن الرحیم. مو د یک زمان و د یک حالاتی قرار گرفته که آثار نافرمانی از تعلیمات اسلام در او خود خو را نشان میده و نتایج بسیار نقصانده از اونا را مو در او د امزی دنیا کم کم مشاهده مونی. یک از تعلیمات بسیار مهم اسلام درباره حجاب و حیا است که اصل حجاب و پرده امو حیا است که چادر محافظ ازو است. دیگه مو مینگرنی که بهرحال د ای سلسله، د سلسله تربیت با حیا و د سلسله حجاب او کوتاهی هایی که صورت گرفته، امروز اونا در او آثار خو را در او نشان میده و بسیاری مسائل منی معاشره از مو پیدا موشه که در او می‌خوایم منی امزی سیشن درباره ازی چیزا مختصر دیسکس کنی و توخ کنی او چیزی که فرض از مو جور موشه و او ذمه داری هایی را که مو انجام داده میتنی کداما استه. اولنه چیز توخین منی حجاب وقتی که بحث شی مایه و بحث حیا وقتی مایه، ای بحث حیا مخصوص زن نیه. ایتر نیه که فقط زن باید با حیا باشه، نه، زن و مرد برای هر دوی شی حیا مهم استه، حیا و عفت. بهرحال اینا از خود خو دقتا دره که حیا چیه و عفت چیه و فرق ازینا چیه. دیگه حیا و عفت برای زن و مرد هر دو استه. محافظ و ذمه دار حیا فقط زن نیه که فی الحال متاسفانه ای قدر تبلیغ شده ای رنگه منی از مو که مو خیال نی فقط زن استه که باید با حیا باشه یا با عفت باشه و پرده و حجاب داشته باشه، در حالی که اسلام ای را نگفته. اسلام موگه باید منی معاشره حیا باشه. اگر منی معاشره حیا نبود، نه ایمان استه نه اسلام استه. بسیار اینا هر ازی پوینت هایی که در او شمو را موگم خود شی یک گھنٹه آدم موشنه که بحث کنه و لازم هم استه که توخین حیا ای قدر مهمه که اگر منی یگو معاشره حیا نبود، خود اسلام موگه، اهل بیت موگه، د او معاشره، د او خانواده که حیا و عفت نبود، د اونجی دین هم نیسته، ایمان هم نیسته و اسلام هم نیسته. ممکنه نماز ابن ملجمی نماز یزیدی باشه، یزید نماز نمیخوانده؟ خو یزید هم نماز میخواند، حج مورفت، خو او مهم نیه، او فایده نداره وقتی که اونجی حیا و عفت نباشه. و حیا و عفت دویمنه نکته ای که حیا و عفت مخصوص زن نیه. امو قدر که زن ذمه دار استه، اونمو قدر مرد هم ذمه دار استه که معاشره را و خود خو را با حیا جور کنه و با عفت جور کنه. و امزی خاطر که سیمنه نکته بزی موشه که امو تر که پرده برای زن واجب استه، برای مرد هم واجبه. فقط یک معمولی فرق است منی حدود پرده. ایتر نیه که مرد بالکل باید اجازت داشته باشه که بی پرده بایه منی معاشره. نه، اوم توخین مردا هم معمولا توخین از گردن تا پای را اینام لباس موپوشه. فقط یک قریش فرق که سر را اسلام نگفته که مرد هم سر خو ره پوټ کنه، گرچه او مستحب، کوله پوشیدو برای مردا مستحب. دیگه بسیار معمولی فرقا منی حدودی حجاب و پرده است منی زن و مرد، نه که هر دوی شی باید با حجاب باشن. و حجاب را اگر ای قدر اسلام اهمیت داده، برای ازی که حجاب محافظ حیا و عفت استه و حیا و عفت محافظ یک کلچر و محافظ انسانیت استه. مو اگر می‌خوای امی معاشره مو، امی دنیای مو خوب باشه، باید با حیا باشی، با عفت باشی و پرده را رعایت کنی. و او معاشره ها و او کلچرها که از حیا و عفت و پرده دور شدن مینگرنین، د صورت یورپ، د صورت مغربی ممالک که اونجی چی بدبختیا و چطور فیملی سیستم کولیپس کده. بسیاری دوستا از استرالیا درو مو ره جواین مونن، بسیاری از دیگه ملکای یورپ. دیگه توخ کین برای تمام اونجی مینگرنه که چون که حیا و عفت نمند و حجاب هم نمنده، لهذا اونجی فیملی نظام تباه استه. و هم فیملی نظام که تباه موشه، ده‌ها ناجوری مایه، چون توخ کین مور از تمام کلان سپورت از فیملی مو مور میلاو موشه. کلانترین سپورت نفسیاتی و سایکولوژیکلی مور که سپورت میده، فیملی از مو استه. از طرف فیملی استه که مور پرخلوص محبت داده موشه، مادر مو، پدر مو، ازو بعد خوار و برار از مو استه که مور پرخلوص محبت میدن اونا، توجه میدن اونا، اونا د کنار از مو استن. ای بسیار برای انسان مهم. امزو خاطر کلان کلان جنایتکارای تاریخ را شمو توخ کین، امو ماس کیلرز که اونا را موگن، اونا امونا بودن که از طرف فیملی اونا را پیار و محبت و توجه داده نشده. ما ده‌ها مریض را منی استرالیا میلاو شدم دمزی گذشته 9-10 سال که اونجی رفت و آمد از ما استه. ده‌ها مریض، چی از مردم از مو، چی از مردم خود از اونا، بعض اوقات د اسپتالای شی رفته و بسیاری ډاکټرا، دوستا که نرسا استه، کد از اونا که حال احوال شده، خلاصه امی چیز نشان میده که واقعی چقدر مسئله را زیاد کده، چون که توخ کین فیملی سپورت نیسته. و فیملی چر ختم شد د اونجی؟ چون که حیا ختم شد. چون که وقتی یک زن کد چند دانه مرد بود و یک مردم کد چند دانه زن روابط ناجایز داشت، د اونجی بس بین زن و مرد او دوستی و او خلوص و او رشته پیدا نموشه که صبای روز اینا مادر پدر جور شده اولادای خور خیال شی بیلن. و امیته دیگه مسائلای اقتصادی که زن را از خانه بور کدن، برای کار کدو را مجبور کدن و زنی که موره کار مونه، بظاهر او فیملی خو را او نفسیاتی سپورت را داده نمی‌تنه که دیگه زنا داده می‌تنه. خب، اینا بهرحال بسیاری بحثای دیگه. اونجی اونو نقصانات خو را بی‌حجابی و بی‌حیایی نشان داده که حالی کم کم منی معاشره از مو هم درو پیدا موشه. وقتی منی معاشره توخ کین بی‌حجابی زیاد شد، معلوم موشه که حیا هم نیه. یعنی بالکل اینا منی خو لازم ملزومه. یک جایی که تری نبود، خو مو کنفرم موگی اینجی آو هم نیه. خو ایتا نموشه مو بگی تری است لیکن مثلا آو نبوده یا آو است تری نیه. اینا منی خو لازم ملزوم است. حجاب که نبود، کنفرم بفامین حیا نی. هر چی که او بگه نه ما دل ما صاف فلان، نه، تو دل تو صافه یا مرداره، او یک الگ بحثه. حجاب که ندری، تو کم سے کم 100 درصد حیا ندری. حال بعضی بسیاری زنا مردا خود خود ازی بازی موگه نه حجاب نیه، خیر دل آدم صاف باشه. خو او الگ داستانه، دل شم صاف است نیه، او را الگ دیسکس مونی. لیکن امی که حجاب نیه و حجاب را رعایت نمونین و پابند حجاب نیین، امی نشان میده که حیا 100 درصد نیه، چون که حیا کد حجاب یک لازم و ملزوم است. عفت نیه دیگه، تو پاک دامن نیستی، نمی‌تنی پاکیزگی خو را نگاه کنی دیگه. وقتی که حجاب نبود، توخ کین از ای، بس بالخصوص منی ازو حجاب زن مهمتر از حجاب مرد است. اول خو ما شمو را نکات اول را امیتر بالترتیب د یاد خو بیلین تا که بحث از گیر شمو میس نشنه دیگه. وقتی که حجاب هم برای زن و هم برای مرد است، لیکن حجاب زن مهمتر است. چرا؟ زن را خدا کشش زیاد داده. این مو ای را انکار نمی‌تنی، توخ کین ای قابل انکار نیه. ای مشاهده تمام از مو شمو است که زن را خدا زیادتر جذابیت داده، اترکشن داده. امزو خاطر توخ کین د منی ادورتایزمنت وغیره د هر جای زن چرا یوز موشه؟ چون که او جذابیت داره. هر جای زن جذابیت را داره. یک فکت است. بهرحال نه دین انکار مونه، نه بی‌دینا، سیکولرا، ایتیستا، هیچ کسی انکار نمونه. یک واقعیت که زن منی وجود شی خدا زیاد نزاکت اشته، زیاد خوبصورتی اشته، زیاد اترکشن اشته. یک حقیقت. امزی خاطر است که حجاب زن هم مهمتره. اگر زن حجاب خو رعایت نکنه و حجاب وقتی نبود، حیا هم نمومنه دیگه. حیا یعنی امو لحاظ که کد نامحرم انسان دره، امو جیجگ، امو غیرت که انسان نسبت د نامحرم دره، اور موگه حیا. و ای بی‌حیایی نمونه، ای برای بی‌عفتی آماده نموشه. باید ای ره اول از حجاب متنفر کنیم، زودی مونه زن ره شمو د خانه قید کدین. اینی تر خلاصه فریب نعره ها داده شد، آرتیکل ها داده شد تا که زن از حجاب بور شونه، خود خو ره اکسپوز کنه، نمایش بدن خو ره کنه. وقتی ای شروع شد، حیا هم رفته کچی خاطی دیگه. پس مو منی بحث حجاب ای ره هم قبول کنی کد ازی نکته که گرچه حجاب برای زن و مرد هر دوی شی مهم استه، لیکن حجاب زن مهمتر استه، چون که اٹریکشن منی زن زیادتر استه. امو تر که منی زنا هم بستوخین حجاب تمام زنا یک برابر اهمیت نداره. حجاب زنایی که جوان استن زیاد اهمیت داره. مثلا حجاب دختروی ریزه دیدین، بری ازونا حجاب واجب هیچ نیه. چرا؟ هنوز اونا د او سن نرسیده. یا همیتر زنایی که پیر موشن، بظاهر اونا او اٹریکشن ره نداره، ازی خاطر حجاب از اونا او قدر مهم نیه که حجاب زنای جوان مهمتر استه. حتی مو منی احکام داره، زنایی که مثلا 80، 90 ساله موشه، دیگه اونا بری ازونا او شرایطای حجاب نمومنه، چون اونا بازو بسیاری اٹریکشن ره از دست میده دیگه، ظاهر پیر موشه. پس توخین حجاب زن مهمتره، چون او ره خدا اٹریکشن داده، چون او جذابیت داره، او مقصد داره. خو ما زیاد د تفصیل شی نری، خبر دارم د ذهن شمو هر کدام ازی میتنه سوال جور شونه و خوبم است و ما خود مم تمام از اینا ره فالو کن که چرا خدا زن ره زیاد اٹریکشن داده. انیم یک سوال. بعضی گپ از گپ بور شده موره، بس بیخی بحث مو طولانی موشه، چون مو میخوایی منی امزی نیم گھنٹه، 40 منٹ گپا ره کلوز کنی و از او بعد سوالای شمو که آلریڈی منی کامنت آمده و دیگه سوالای شمو بس که آلی کامنت مونین اونا رم جواب بیدی دیگه. امی رم پلیز کامنت کده بورین که در او ویڈیو برای شمو صحیح مایه یا نمایه، تا که ما امیته بفامم. و اون دوستا و خواهرا و برادرای هم که سلام کدن، تمام شمو ره علیکم السلام و رحمت الله و برکاته. پس توخ کین د اینجی که حجاب زن مهمتر شد، چرا که زن ره خدا اٹریکشن داده. و دویم گپ، زن توخ کین رول شی منی یک کلچر و منی نظام زندگی، کردار زن بسیار زیادتر است از مرد کده. ایم یک فکت است. اهمیت زن چرا زیاده؟ چرا زن است که تای پای شی بهشت است؟ چرا زن است که مادر موشه و والجنة تحت اقدام امهاتکم؟ اینا بسیار عمیق سوال است. توخین اینا صرف ایموشنل گپا نیه که مو بگی چون که مو مادرای خو خوش داری زیاد، لهذا رسول خدا صلی الله علیه و آله و سلم گفته که بهشت زیر پای مادر است. نه، ای دین مو بر اساس ایموشنل گپا حقایق ره تعمیر نمونه. ای که دین مو موگه بهشت زیر پای مادر است، بسیار کټه گپ ره درو موگه که مادر است، یعنی او زن است که د صورت مادر مایه، یک معاشره ره بیلډ مونه، یک کلچر ره تعمیر مونه و بنیاد انسانیت ره میله. مادر ره د زبان عربی ام موگه. دیدین دیگه، مثلا مصائب مو موگی بی بی زینب ره یا ام الحسنین حضرت فاطمه زهرا ام موگه نه. ام یعنی ریشه و اساس است مادر، بسیار مهمه دیگه. پس حجاب زن اگر مهم است و دو وجه داره، یکی که زن اٹریکشن شی زیاد است، هم از نظر نفسیاتی و هم از نظر جسمانی، هر دوی شی اٹریکشن زن زیاد است. دیدین د هر جای مثلا زنا یوز موشه د ریسپشن ها بری سودا کدو، چرا زن نفسیاتی زیاد اٹریکشن داره؟ دیدین زیادتر جاگه سیلزمن یعنی زنا است، اونایی که کار خرید و فروش مونه یا منی ریسپشن، هر جایی که خلاصه میخواین که گراک ره کش کنن، اونجی زن یوز موشه. چرا؟ زن اٹریکشن نفسیاتی شی زیاد، فقط خوبصورتی جسمانی نه، اٹریکشن نفسیاتی شی هم زیاد است دیگه. امزو اینا توخ دنیا گفتم تسلیم مونه. امزو خاطر زن، اسلام موگه زن باید زیاد رعایت کنه، چون هم منی ازی ما اٹریکشن ره زیاد اشتم، خدا موگه هم اٹریکشن نفسیاتی منی شی زیاده، اٹریکشن روانی زیاد است، اٹریکشن شخصیت زیاده، اٹریکشن جسمانی زیاده و هم زن معمار انسانیت است، زن معمار کلچر است، زن معمار نظام زندگی است، زن بکبون یک خانواده است. از ای خاطر که حجاب زن مهمتر موشه. پس و اگر امی زن که ای قدر مهم استه، اگر ای حجاب خو ره رعایت نکنه، بس چی موشه؟ از تمام کلان نقصان ره هم خودی زن برداشت مونه. چرا؟ زن بسیاری چیزا ره از دست میده. زن وقتی که بی حجاب شد، توخ کن یک شوهر وفادار ره از دست میده. امتو که اینال زنایی که د یورپ، د مغربی ممالک استه، توخ کن اونا یک وفادار شوهر ندرن د مغربی. امزی خاطر زن از تمام زیاد دیپریس د اونجی استه. چرا؟ توخ کن هیچ انسان تنها زندگی نمی‌تنه. ای د یاد شمو باشه. هر کس که ای ډایلاگا ره می‌زنه که ما تنها زندگی مونم فلان، او غلط موگه، او حتما ناجور موشه. انسان، توخ کن لفظ انسان از انس گرفته شده. انسان نیاز داره د اگو کس که او کد ازو انس داشته باشه، دوست باشه دیگه. خصوصا بس زن و مرد هر دوی شی، زن ضرورت مرد ره داره، مرد ضرورت زن ره داره. ای یک سیستم استه، یک فطرتی استه که خدا بر اساس ازی تمام از مو ره خلق کده. مردم بی زن کامل نموشه، زنم بی مرد کامل نموشه. یک کتاب استه از شهید مطهری رحمت الله علیه د نام انسان کامل. د اونجی امی بحث ره او بسیار د خوبصورتی دیسکس کده که زن بغیر مرد کامل نموشه، مردم بغیر زن کامل نموشه. خو ای یک فطرتی خدا ایشته دیگه. خدا موگه ما کائنات ره بر اساس زوجیت خلق کدوم، کائنات ره بر اساس زوجیت قرار دادم، کسی ره انکار شی نمی‌تنه دیگه. وقتی که زن بی حجاب موشه، زن از شوهر وفادار محروم موشه. زنای یورپ ره توخ کن، انترویوهای ازونا ره توخ کن، بسیاری کلیپای ازینا استه دیگه. او چی موشه؟ وقتی او یک شوهر وفادار ره از دست میده، اصلا شوهر ره از دست میده. امروز توخ کن زنایی که منی مغرب استه، یک شوهر شی نداره، تمام شی بایفرند داره که او بایفرند 2 ماه، 4 ماه، 6 ماه د سر ازو عیاشیای خو مونه و او ره ایله میده که امی کلانترین درد زنای یورپ شده، زنای مغرب شده که مو یک تول جور شده، مو فقط یوز موشی. دمزو دورانم که او کد بایفرند خو استه باید خود شی کار کنه. بایفرند ازو هیچ وقت نموره بری ازو کافی بیخره، چای بیخره از پیسه خو، از پیسه خود شی حساب مونه. توخ کن کلان نقصان ره زن بال مونه. وقتی زن بی حجاب موشه، زن استه که شخصیت خو ره از دست میده. زنای بی حجاب شخصیت ندرن منی خود خو. ممکنه کد کالا و کد فیشن و ازی چیزا شو کنه، لیکن خود شی درون خود خو گیلتی فیل مونه، درون خود خو کمی محسوس مونه. چرا که او وقار معنوی ره که حجاب میره، دیگه ای وقار ره نداره، چون حجاب نداره. حجاب توخ کن حتی نامحرم اگر نباشه هم ضرورت زن، ضرورت مرد استه. توخ کن زن و مرد اگر بالکل د خانه تنها باشن، هیچ کس هم نباشه، می‌تنه بغیر حجاب، بغیر لباس نماز بخوانه؟ دین موگه نه. توخ کن حتی یک مرد خانه تنها، هیچ کس نیه، دروازه خانه هم قلفه، کس هم دم نمی‌تنه، می‌تنه یک مرد بغیر لباس نماز بخوانه؟ می‌تنه یک زن بغیر لباس، بغیر حجاب نماز کنه؟ دین مو موگه نه. چرا؟ چون موگه حجاب و لباس فقط د نامحرم مربوط نیه. حجاب و لباس د وقار و شخصیت و معنویت تو ربط داره. تو برای ازی که معنویت خو ره داشته باشی، روحانیت و اسپریچوالیتی داشته باشی، تو نیاز داری، تو نیاز داری د حجاب، تو نیاز داری د لباس. ای مهمه. ای ره اکثر زنا و مردای از مو پوینت ره متاسفانه میس مونه. و متاسفانه ما ده‌ها کتابی که درباره از حجاب خواندوم هم امی چیز ره دیدوم که میس کده. ای اهمترین پوینت ره اونا میس کدن. البته بسیاری کم کم کتابا آورده همی تاپیک ره، لیکن بسیاریای شی ناورده. دیگه ای چیز ره اکثر از مو خبر نی، مو خیال نی صرف درباره نامحرم. نه، نامحرم هیچ نباشه، فرض کن یک زن د کره زمین تنها زندگی مونه، هیچ انسان وجود شی نداره، بازم بری ازو لازمه که حجاب کنه. هیچ کس نباشه هم ای باید حجاب و لباس. اینا شخصیت خو ره از دست میدن و وقتی وقار و شخصیت نمند، باز انسان د مقابله مشکلات بسیار کمزور موشه. بسیار. شمو هم شاید دیده باشین، زنای بی حجاب بسیار پابند دعاها هستن. مو خانده چون ما موفامم دیگه، خود ما خانده مو. زنای بی حجاب ره توخ کن یا مردای بی حیا و بی غیرت ره توخ کن، بسیار اینا د چیزا، دعاها، د بل دازی صدقات بسیاری ازینا پابند استن. چرا؟ چون اینا چونکه اهل حیا و حجاب نیین، د مقابله مشکلات بسیار ایتر کمزوری محسوس مونن. امزو کوشش نن د ذریعه صدقه پناه بیگرن، د اگو دعا ختمه پناه بیگرن. ما مذمت نمونم که ای کار را اینا نکنن، ما وجه شی درو موگم که انسان وقتی شخصیت خو را از دست میده، د مقابله مشکلات، د مقابله مصیبتا، د مقابله بیماریا و دیگه نشیب و فرازای زندگی انسان نمیتنه که فیس کنه، احساس کمزوری مونه، چون شخصیت نداره. آدمای شخصیت توخین د مقابله بدترین مشکلات هم ایسته. این کلان مثالای شی بی بیای ازمو، بی بی فاطمه زهرا سلام الله علیها، بی بی ام کلثوم، بی بی زینب سلام الله علیها و دیگه ازونا توخین. چی مشکلات آمد خدا پناه بیده، مو سوچ نمیتنی، مو گوش نمیتنی. ام دویش بسیار دور کی باته، مو گوش نمیتنی مصایب ازینا ره، اشک از چیمای مو جاری موشه. لیکن اونا توخین که د او مشکلاتا چطور مضبوط آدما بودن. چرا؟ یک وجه شی امو حیا و حجاب ازونا بود. ای کلان چیز است. توخین مو رای مشکلات را گرفته نمیتنی منی زندگی، چون خدا گفته دا که د ای دنیا استه مشکلات، مصیبتا، بلاها مایه، اکثر شی از دستی خود تو مایه، از دستی گناها و غفلتای تو مایه و بعضی های شی هم برای تربیت تو، برای بلندی درجات ایمانی و معرفتی مایه. ای ره هیچ کس رای شی گرفته نمیتنه. لیکن مو ای کار را میتنی که د مقابله مشکلات خود خو را مضبوط کنی. منی مشکلات باشه، لیکن مشکلات مو را یک ذره متزلزل نکنه، پریشان نکنه. او رای شی چیه؟ یک رای شی امی حیا و حجاب است. خو دیگه زیاده ټاپک وسیع. دیگه کلان نقصان چی که ای روزا مو مینگنی، وقتی حجاب و حیا از بین موره منی معاشره، منی معاشره توخین نعوذ بالله زناکاری زیاد موشه. و امروز مو توخین ای درد را منی معاشره خود خو و منی پورا پاکستان و منی پورا دنیا مو مینگرنی. ما ای ټاپیکا ره که موم صرف منظور مو کویټه نیه، صرف منظور مو علمدار روډ یا هزاره ټاون نیه، پورا دنیا استه. توخین وقتی که بی حیایی زیاد موشه، بی حجابی زیاد موشه، دیگه مرد مینگرنه که مره ضرورت از ما پورا شده رهیه. او موگه چی ضروره ما بورم ذمه داری یک زن را د گردن خو بیگرم؟ توخین ای بسیار مهمه. زن که بس نقصان شی بال نه، بس بدبخت مجبوره کارم کنه، سپورټ هم ندره، نفسیاتی سپورټ هم ندره، یک مخلص دوست یعنی شوهر د زندگی خو ندره، بدبخت و بیچاره موشه هر دوی ازینا. وقتی بی حجابی زیاد شد، توخین مرد او ضرورت را که خدا منی ازو قرار داده، او فطری ضرورت را، اور مفتکی درو ملاو شده رهیه. د صورت گرل فرند، د صورت زنا، د صورت ایتر ارزان قیمت چیزا اور ضرورت شی ملاو شده رهیه. او دیگه نموره که ازدواج کنه یک زن را. ازدواج توخین کټه ذمه داریا برای مرد میره. ازدواج که مونه او باید خانه جور کنه برای زن خو یا خانه را کرایه کنه برای مرد خو. توخین و پورا نان نفقه زن را باید بیده، او اگر ناجور شونه باید علاج زن را کنه و چی خس ذمه داریای دیگه. بس لیکن آلی که مردا مینگرنه بسیاری جوان بچا که مو ضرورت مو پورا شده ره دیگه، اون گرل فرندا زیاد، هر کدام از اونا 5 5، 10 10 دنه گرل فرند دره. و خدا دور بیله زنا زیاد شده، د 50 روپیه مردم روی خو ره سیاه مونه. دیگه او بس نموره ازدواج کنه. و توخین ای نقصان ازی ره انسانیت بال مونه، نقصان ازی ره خودی زن بال مونه، خودی مرد بال مونه. دنیای زنا تباه موشه و ای آل شده رهیه. یورپ توخین برت ریشو بسیار کم شده رهیه. امی چند سال پیش بود، بخیالم 2015 بود که پاپ ازینا که وقتی تقریر موکد د ایټلی از روم، گریه کده موگفتک نسل جوان یورپ را که اولاد پیدا کن که نسل از مو درو منقرض موشه، از بین موره درو. توخین اینا یک حقایق است. وجه شی چیه؟ چرا اونا اولاد پیدا نمونه؟ چرا ازدواج شی نمونه؟ اونا زن را لایق ازدواج شی حساب نمونه. توخین زن چی قس ارزش شی ختم شد، از ای که حیا و حجاب را از دست داد که مرد یورپ، یعنی یعنی مغربی ممالک، مغربی ممالک منی شی یورپ، امریکا، استرالیا، تمام از اینا مایه. دیگه وقتی که زن حجاب و حیا ره از دست میده، مرد هیچ حاضر نیه که ایر د عنوان زن خو انتخاب کنه. موگه نه، تور ما اموتر یوز کده مورم، هیچ لازم نیه ما تور آفیشلی اکسپت کنم و خرج و مخارج زندگی تور ما د ذمه خو بیگرم و ما یک وفادار شوهر برای از تو باشم. ما هیچ نیاز ندارم، چون نیاز ما درو منی بازار پوره شده رهی. توخ کین نقصان کی بال کد؟ اولنه کټه نقصان را زن بال کد. زن توخ کین از مرد کده زیاد ایموشنل، اینا فکت استه. زن از مرد کده زیاد ایموشنل استه، زیاد عاطفی، زیاد احساساتی استه. زن زیاد ضرورت داره یک سپورت را از طرف شوهر خو. او زیاد ضرورت داره د شوهر. وقتی نداشته باشه، ده‌ها نفسیاتی ناجوریا ره داره. توخ کین ما که شمور ای گپا ره موگم، علاوه ازی که د کتابا خواندم و اهل بیت که موره گفته، علاوه ازی ما د فیلد اینا را پرکتیکلی دیدم ایره. منی امزی 10-15 سال که اکتیو استه برای تبلیغ لب و لب موری، پبلک دیلینگ زیاد استه. سوالای شمو که بهرحال بسیاریا ماین د عنوان یک عالم دین درد دل خو مور موگه، او گپا ره که موگه مو کد مادر پدر خو تا گفته نمیتنی، کد شمو د عنوان عالم دین موگین، شمو رازدار از مو استین و مور یک راه حل موگین، یک خلاصه برای از مو دعا مونین. و زیاده که مو بسیاریا شی هیچ تایم نموشنه که اونا ره گوش کنی، تایم بیدی که اونا کال کنن، گپ دین. دیگه توخ کین ای مسائل ره که ما میشنوم، ما مفهمم که واقعا یعنی توخ کین شوهر ندره، امزو خاطر اینی مسائل بریش پیدا شد. حال ما هر چیز را اور گفته هم نمیتنم. حال توخ کین مسئله ازدواج منی معاشره مو استه دیگه. هزارها دختر امروز یا د خانه مانده، یا ناجایز اونا را طلاق داده شده، یا اونا شوهرای خو ره از دست داده منی واقعات دهشتگردی یا د دیگه اگو حادثات زندگی خو. آلی بهرحال د حساب هزارها دخترا خانه منده. خو اونا او سپورت را ندره که یک شوهر داده میتنه اونا را. جای شوهر را نه بابا گرفته میتنه، نه مادر، نه هیچ کسی دیگه. دیگه اونا چیه؟ بزونه ده‌ها نفسیاتی مشکلات گرفتار هستن. خو اونا خو چلو اونا از مجبوری هستن. لیکن وقتی که زن بی‌حجابی، بی‌حیایی ره مونه، مرد مینگه نه که ضرورت از او پوره دیگه. او هیچ ضرورت محسوس نمونه بوره اور آفیشلی زن خو جور کنه، خرج از او را، ذمه داری زندگی از او را او د دست خو بیگره. اموتر که این گفتم د مغربی ممالک موشه و آلی امی چیز درو منی معاشره از مو، منی هم پاکستان، منی هم کویټه مایه. بسیاری جوانا ره ما دیدم که سن ازدواج از اونا تیر شده. بیست تایم ازدواج برای یک جوان بچه چیه؟ ازدواج استه برای بچه از 23 بگیرین. البته چون بلوغ فکری منی مختلف افراد د مختلف تایم پیدا موشه، از ای خاطر مو فیکس گفته نمیتنی کدام تایم. بهرحال اینمی سالا استه که خوب تایم استه برای یک بچه جوان. لیکن بسیاری بچه از 30 سال عمر شی اینا زیاد شده، چرا ازدواج نمونی؟ مختلف بهانه ها. اصل می چیه؟ اصل می چون او دیماندی که خدا منی ازو ایشته، او اموتر د مفت پوره شده ریه. موگه ما دیوانه ایم که بورم خانه بیگرم، خانه کرایه کنم، ایقس خرچای دیگه، ایقس خواریای دیگه. دیگه وقتی که د 50 روپیه نعوذ بالله کار حرام درو موشنه. توخ کین مو از بسیاری از ای افراد احوال شی د از مو مایه دیگه، منی امزو معاشره بسیاری دوستای دیگه هستن که مسائل ره کد مو دیسکس مونن. بسیاری بچا خدا پناه بیده امونا که منی کار زناکاری بالکل اخته ین، عادت کدن، اونا بعض اوقات مسائلای خو موگه، بعض اوقات اوتر بارها شده امیتر منی بچا شیشته، منی جوانا دیسکشن است، بعضیا نعوذ بالله امیتر صاف موگه ما اینیتر روی خو سیاه کدوم اینی قس دفعه که ما اونا ره بارها منع مونم که آدم وقتی سوال مونه نباید بوگه که ما اینی کار کدوم، بوگه اگو نفر، چون هم آبروی تو پیش از مو موره و هم پیش چند نفر دیگه که شیشته. دیگه خلاصه مفهمی که منی معاشره درو چی کار موشه. و یک از او بدبختی همی که یعنی بدبختی فساد د 50 روپیه د 100 روپیه رسیده. خو حالی کسی که د 50 روپیه بوره ضرورت خو پوره کنه، او موره که د 50 لک روپیه عروسی کنه، او از او بعد که دیگه مسائل هم از او بعد استه. توخ کین اینی مشکلات هم، بدبختی هم آیه. و وقتی که ای زنا زیاد شد، توخ کین زنا خود شی یک وسیع تاپیک. زنا اولنه اهم قسم زنا، زنای چیم استه. زنای چیم توخ کین، مو منی حدیثا دری باقاعده. یک آدم که موره پروفیشنل زناکار جور موشه، او اول آغاز شی از زنای چیم موشه. زنای چیم چیه؟ امی که نامحرما ره توخ کنه، لطف اندوز شونه. توخ کین، منی مرد بالخصوص خدا یگی خصوصیت ره ایشته که ای از دیدن زن خوش شی مایه، لذت، لطف اندوز موشه. یک فکت، مو کد ازی چیزای فطری جنگ نمیتنی. اگو مرد بوگه نه ما خوش مه نمایه، معلوم موشه که مرد ایج نیه. اگو زیاد بوگه ما بسیار استاد استم، بری مه سر نمنه، یا ای که بسیار اولیای خدا باشه، انو تر هم شد، در اولیای خدا انونا او قدر خود خو پاک کده، از ای چیزا بور شده. لیکن خو مو اکثریت مو خو اولیای خدا نی ده درجه. عام آدم اگر باشه، او بوگه نه ما ایجه سر نمنه زن، باز او بفامو که خود از یگو فالت دره، یا ای که او زن شاید اوته اترکتیو نباشه. مثل منی یورپ بسیاریا مثال می‌زنن، منی یورپ آسترلیا که اینجی توخ کین، موگه آقا کس زنا ره توخ ایج نمنه. ما عزیزم، زن ده زن فرق مونه. آن هر زن ره هر کس توخ نمنه. لیکن منی امزینا ما امزی بعض دوستای، کلو دوستای اینجی تاکسی میچلانن، شاید بعضی ازینا امالی درو امی لایو ره هم توخ مونن. مختلف شهرهای آسترلیا ما دیدم، امی بسیاری دوستا هستن، تاکسی درایور هستن. ما از چندین از اینا پرسان کدم، چون ظاهر اونا منی معاشره پوره کار از اونا مسافر بردو اوردو دیگه، پوره هر روز اونا 8 گھنٹه، 10 گھنٹه منی شهر درو گردیش دیگه، بسیاری چیزا ره اونا ناچاهته هوی هم مینگرنن. ما از اونا بوده پرسان کدم که دیگه اونا باز موگه که نه، ایتر نیه که اینا توخ نمونن. ببخشین، د غول کم انترپت موشه، از خاطر نیت کم گرمی هم است، موبایل هم چیز هم شده. دیگه اونا موگه اوتا نیه، موگه اگو که مطلب اگو زن که زیاد بی حجاب است و جوان است، موگه ایتر توخ مونن، بد بد کمنتا میدن. موگه بارها شده مو منی تاکسی بوده، کد مو مسافرا جوانا بوده، اگو جوان دختر تیر شده، اگر چیزا بوده، بهرحال اینا بسیار بد بد کمنتا بری ازو ددن. دیگه توخ کین اینا، ای چیه؟ ایر موگه زنای چیم. امزو خاطر مرد موگه تا که زن دیدی چیمای خو ره تا کو، خصوصا زنی که بی حجاب باشه و او ایم چیزا باشه، تا جایی که میتنه البته. دیگه اینا است که اینا زیاد شده امروز منی معاشره مو. چرا بی حجابی زیاد شده؟ حال بسیاری زنای متاسفانه واقعا بسیاری زنای جوان دخترو کالای فیتینگ موپوشه. خو ایش 100 درصد اثر داره بری کالای شی فیتینگ، اعضای بدن را نمایان مونه اور چادر نماز هم نیه، کد شال بور موشه. امی ره پلیز امینایی که میشنوین، امی گبای مره ده دیگا برسندنین که پلیز امی شال را ختم کین، امو چادر نماز که جزء کلچر مو بوده، امو را پلیز برقرار بیلین. هم خود شمو محفوظ مومنین، هم شوهرای شمو محفوظ مومنه. حجاب بسیار وسیع تاپیک، حال ده‌ها گھنٹه تایم میلگه بگم. شوهر وقتی که بوره منی معاشره یک سے بڑھ کر یک زنا شی ره معلوم میده، جوان دخترو، و ظاهر او باز مایه از زن خو ناراض موشه. بسیاری شوهرا هستن از زن خو راضی نیین، زن شی اونا را بهرحال قناعت دده نمیتنه. ما بسیار کوشش نم که لفظا را منی لفافه بگم، خود شمو متوجه موشین گبای مره. دیگه چرا سیټیسفای نمیتنه زن شی او را؟ چون که ای رفته چیم شی عادت کده، هر چیز را دیده. میڈیا هم امو رنگه، توخ کین میڈیا ایک سے بڑھ کر ایک ماڈلا را میره، کد ازو میکاپ و کد ازو دیگه کارا. خو ظاهره مرد که تمام روز بیشنه ماڈلا را منی ٹی وی توخ کنه، ایله توخ کنه زن شی، خو بس قناعت نمونه، بس راضی نمونه. اینی مشکلات که توخ کین، مشکلات از زنای چیم شروع موشه. خلاصه بسیاری قصه منی شی استه، لیکن باید اونا را وقت کم استه. زنای چیم که شد، باز زنای فکر پیدا موشه. منی فکر خو سوچ نه. مو چی خبر یک آدم که درو توخ مونه او چی فکر مونه درو. بس زنای چیم و فکر که شد، خدا دور بیله، زنای جسمی هم موشه. و ای چی موشه؟ بس نقصانات شی را خودی زن بال مونه. بس امیتا حجاب و حیا که رفت، توخ کین فیشن زیاد موشه، زن شوق خودنمایی پیدا مونه و اسرافکاریا شروع موشه، حرامخوری شروع موشه. بسیاری مردا مجبور موشه بورن حرام بخورن تا که خرچ کالا و فیشن زن خو ره پوره کنن. و ای خلاصه یک چین میلگه، چین گناها. توخین از کجا شروع شد؟ از بی‌حیایی و بی‌حجابی. چقس چیزا ره توخ زنا از دست میده، معاشره از دست خو میده. مردا مجبور موشن بورن حرام بخورن، رشوت بخورن، دروغ بگن، دیگه کارا کنن تا خرچ زن پوره کنه، که زن کد ازو بوره فیشن کنه، مزید خودنمایی کنه. خانه تباه و برباد، معاشره تباه و برباد. توخین فدای اسلام شونی، توخین خوارا و برارا، مو شمو امروز بسیار خوب میتنی اسلام را بفهمی، چون که مو بشریت امده از اسلام دوری اختیار کده و مو مینگرنی که چی نقصانات را بال کده. مو چشم دید گواهای حقانیت تعلیمات اسلام استی. بسیار مو ده یک خاص زمان درو زندگی مونی. بهرحال گپا منی شی زیاد استه که نقصانات ازی بی‌حیایی چیه. خو آلی اینجی قصوروار کیه؟ قصوروار ازی که گپ ما تمام گینده یک دیگه خو پاس میده. ایکو بابا موگه قصوروار ازی ټیچرایه، قصوروار ازی سکولا، کالجا، یونیورسٹیایه، کالجا، یونیورسٹیا موگه قصوروار ازی والدینه، قصوروار ازی علمایه، علما موگه قصوروار ازی میڈیا استه، فیلما، ډراما استه، قصوروار ازی پارٹیا استه، منافقای که کنسرتا مونه اونا استه. تمام یک دیگه خو پاس میدن، در حالی که تمام قصورواره. قصوروار ازی بدبختی بی‌حجابی که جای رسیده که آلی زنای مو بعضی ایش، بعضی دخترای قوم مو ره کد غیر اقوام اونو تر واقعات درو پیش مایه. ای اولنه واقعه نبوده که پریشاو ده هزاره ټاون شده که ده سر امزی مسئله اون توخین موبایل از اونا چی چیزا بوده، میسیجای دخترو از مو بوده. بعضی، البته ما عقیده خود از ما اینمیه که اکثریت زنای از مو با حجاب و با حیا است، گرچه بسیاری امان نمونن، لیکن ما خود ما پرسنلی عقیده از ما ای است که اکثریت زنای از مو، خواهرای از مو، دخترای قوم با حجاب و با حیا است. یک کم فیصد شی، 5-10 فیصد شی که بور موشن ای کارای فساد را مونن، لیکن اونا چون که زیاد ده چیم مایه، بس مو موگی نه، پورا قوم بی حجاب شده. خدا پناه بیده، ایتر نیه دیگه. بهرحال آلی یک عده دخترو پیدا شده که بی حیا هستن، توخین ده چونی مورن دیگه. آلی اونایی که دوستایی که خصوصا ده مای محرم دیدین ډیوټی میدن، از خاطر حالات که گو دهشتگردی نشنه، ده مختلف چیک پوسٹ ها مورن ډیوټی میدن. اونا خو استه که مو دیده هر شاو، آلی او ډیوټیا خو اونا پورا سال نمیده، مقصد امو 2 ماه را یا بعض اوقات دیگه ده سال که ډیوټی میده، موگه تو هر روز طرف چونی گاڑیا موره، منی شی دخترای جوان از مویه. خو النا هر روز که بوره، اوم ټایم شاو خو معلومه که برای چکر خو نموره نه، شاو کی برای چکر رفته؟ و بهرحال دیگه که نمیخوایم، خود من ناراحت موشم که ای گپا ره میشنوم یا بخوایم برای شمو بگم، لیکن خود شمو کم و بیش خبر موشین. بسیاری جوانای که مثلا یا بهرحال آدمایی که رکشه میچلانن، از ای چیزا، اونا متوجه موشن دیگه. اونا که مسافر موبرن میرن، اونا اوتر بهرحال تجربه کار موشن، موفهمه که اینی زن کجا رهیه، برای چی رهیه دیگه. این زینجی مطلب مو دزمو احوالای شی خلاصه میرسه. بعضی از شمو مینگرین گای د سوشل میڈیا مایه، اون چندین دفعه شده امی نامراد، امی غیر قوم، آلی ما نمیخوایم نام یگو خاص قوم را بیگرم، لیکن بسیاری ازی افراد ازینا لعنتیا توخین فوتوهای لوج ازینا را گرفتن، چندین دفعه د فیسبوک و د دیگه جاگا دیدن که شاید بعضی از شمو دیدم باشه. بارها هم شده ای کارا، یک دفعه هم نیه. مسخره هم کدن، دو هم زدن که اینه مری فلانی قوم توخ کو زنای شی اینتر چیه. و بسیار دردناک چیزا گفتم مو از مختلف طریقه احوالای شی دز مو میرسه، بسیار جانسوز گپایه دیگه. توخینی قصوروار شی که موگی کیه، تمام یک دیگه خو پاس میده. قصوروار شی تمام استه. مادر پدرا هم ده جای خو استه، علما هم ده جای خو قصورواره، ټیچرا هم ده جای خو قصورواره، اسکول، کالج، یونیورسٹی هم ده جای خو قصورواره، گورنمنت هم ده جای خو قصورواره، میڈیا هم ده جای خو قصورواره. تمام مو شمو هم قصورواری. اگر مو هیچ کدام از اینا نی، مو هم قصورواری که کد امزی خاموشی خو تماشایی است، هم کلان قصورواری. گناه تماشایی گناه است. منی دین از مو اموتر که گناه کدو حرام است، تماشای گناه هم حرام است، روی ده روی گناه خاموشی اختیار کدو هم حرام است دیگه. مو هم امیته، تمام مو قصورواری. آن هر کس ده حد خود خو، هر کس ده خلاصه مقدار خود خو قصوروار است دیگه. ایته نموشه که ما بگم نه ما نیم، بری دیگه بیندازم. نه، هر کدام مو اگر حصه خور انجام بیدی، مسئله حل موشه. مادر پدر حصه خود خور انجام بیده، علما حصه خود خور انجام بیده. ال توخ مو منی معاشره مو چی قس علمای اکتیو هیچ نیین، اینا هم قصوروار. مو علما کم ندریم منی معاشره خو، چی د کویټه بگی، چی تا منی استرالیا بگی، علما زیاد استن، لیکن اکتیو نیین منی معاشره که باین درس بیدن، سوال جواب دیگه، امو قس که اکتیو نیین. خو هر کدام وجه اون چرا اکتیو نیه؟ چون که اونا ره مو شمو سپورت نمونی. خو عالم تا کی خو از جیب خو، از خرچه خو ره کار کنه؟ تو خو اینی چین است نه، مقصد چین. ال بعض جاگه خوبه سنتر است، اونا بسیاری انتظامات را سنتر مونه، باز علما مایه کار خو انجام داده می‌تنه. ال مو اگر یک بلب دیدی آدم را روشنی میده. یعنی یک بلب ما ایشته بودم که د ټایم د کار بایه شاید باشه، منی الماری بود. خو بلب توخ کن روشنی میده نه، لیکن یک بلب که بریش وایرینگ نکده باشی، هولدر از او نباشه، خو روشنی میده؟ نمیده دیگه. علما کارشی مثل بلب روشنی ددویه، لیکن وقتی که بری ازو سیت اپ جور نباشه، خو چطور روشنی خو بیده؟ اینی طرح که بهرحال ای الگ ټاپک که تمام خلاصه قصوروار مو استه دیگه. ال بهرحال گپ ای مایه که چی کار کن، یعنی هر ټاپک های ازی الگ الگ تفصیلی بحث دره. خلاصه شی که حالی که اینی ته فساد شده، توخ کن روز در روز منی تعداد زناکار دخترو اضافه شده رهی. گرچه که گفتم اکثریت معاشره مو امالی هم زنای مو، مادرای مو، خواهرای مو، دخترای مو با حجاب، با حیا است. ای د ذهن شم باشه، کیپ ان مایند که ای چیز است، لیکن یک 5-10 فیصد بی حیاها هم استن که روز در روز اینا زیاد شده رهیه. بارها اینا ټب هم خوردن، اون خبر دارین دیگه، تازه امروزنه قصه خو نیه دیگه، سالهای که داستان شروع. بسیاری از اینا ره جوانا گرفتن، ټب هم کدن، اینا ره خانه شی ره هم بردن، اینا ره د حالت مستی شراب هم اینا ره گرفتن و خلاصه کلو گپا است. بارها همی دیگه قوما آمدن ټب هم خوردن منی معاشره مو، گاڑیای ازنا در داده شده، امی واقعه خو تازه اون کشته شدن دیگه. ای داستانا است. بهرحال مو شمو چی کار کنی؟ سوال ایه تا که گپ از مو، امی سیشن مو نتیجه بخش باشه. ما مختلف ټاپیکا ره کمپلیت نکدم دیگه، گفتم شمو ره هر عنوان ازی بسیار وسیع است دیگه. خو خلاصه مو کنکلود کنی گپای خو، مو حالی چی کار کنی ده اینجی؟ مو شمو، مو هر کدام مو د لیول خو مو چی کار کنی؟ کلانترین کاری که مو باید کنی، شمو منی کامنت های خو ضرور بگین. خوب منی ذهن شمو آیدیا است بگین. بسیاری خوب خوب آیدیا ما بارها از گپای شمو گرفتم. بسیاری چیزا ره شمو مو ره یاد دادین، خوب آیدیا دادین، ای مهم است دیگه. حالی هم اگه منی ذهن شمو د ای سلسله یگو خوب تجاویز است بگین دیگه. خو مو فعلا چی کار کنی؟ اولنه کلان چیزی که مو د مقابله ازی گناه خاموش نباشی، نگی که شله خو ره بخور، پرده خو کو. ای کار لیبرالیزم را نگی، ای سکولاریزم. مگه عزیزم د کار خو کار داشته باش، د کار دیگه کار نگر. ای سکولر موگه، اسلام نموگه. اسلام موگه شمو منی یک کشتی سوارین. اگر دیدی یک آدم دیگه جای شیشته تای سیت خو ره درو سوراخ مونه، بس تو نمی‌تنی بگی که شله خو ره بخور، پرده خو کو. عیسی به دین خو، موسی به دین خو. تو خبری که او که درو زیر پای خو ره سوراخ مونه، او کشتی که منی شی آو شد، او ره خالی ډوب نمونه، مره هم ډوب مونه. اسلام د باره معاشره اینی تر نظریه داره که معاشره مانند یک کشتی است که اگر یک نفر جای خو ره سوراخ مونه، او تنها خود خو ره ډوب نمونه، تمام معاشره را ډوب مونه. امزو خاطر اسلام موگه باید امر بالمعروف باشه، نهی از منکر باشه. دیگه مو کلانترین کار مو، اهمترین فرض از مو شمو هر کدام مو، سیشن از او بعد که استاتستیکس مینگرنو منی امزی یوتیوب، ای خوبیا ره یوتیوب داره دیگه، فیسبوک و غیره نداره که باقاعده موگه چند سالنه جوانا دیدن، تمام را خلاصه میده. ما مینگرنو ماشاءالله اکثریت جوانا سیشنا ره توخ مونه. دیگه هم استه، اکثریت جوانا استه دیگه. بعضی نوجوانا هم استه، تین ایجز که مو موگی، اونا هم پروگرام درو تونه. خو حال سوال ای که مو چی کار کنی؟ ممکنه اگه شمو د تین ایجز هستین، استودنت هستین، خو چی کار کنه؟ اگو جوان است، اگو ازدواج شی نشده، اگو مادر پدر است، مو چی کار کنی؟ اولنه اهم کار را که مو باید کنی، او ایه که سکوت اختیار نکنی د مقابله ازی گناه که پورا معاشره را برباد مونه. اگر مو از تو امروز خاموش ایشتی، صبای روز وبال ازی ره دختر ازمو، بچای ازمو بال مونه. امالی هم کده ریه. امالی هم توخین جوانای مو ازدواج نمونه، دخترو ازدواج شی نموشنه، درو د خانه مندن. چر؟ جوان موگه مر مفتکی ملاو شده ریه ده، امو لذت که ما د کار مایه، ما چر بورم خرچه کنم؟ توخین نقصان ره تمام مو بال نی. اینا منی ده‌ها ناجوریا مبتلا موشه. ما تایم نشد که یکه یکه برای شمو وضاحت موکدم که کدام ناجوریای که اونایی که د سن ازدواج می‌رسن و دل شی اینا ازدواج می‌خوایه. آدم سالم خامخا دل شی ازدواج می‌خوایه. هر کس بگه نه، ما دل ما ازدواج هیچ نمی‌خوایه، بفهمین فالت دره، اگو جای شی عیب پیدا کده. دیگه وقتی دل از اونا ازدواج می‌خوایه لیکن ازدواج از اونا نموشه، بسیار ناجوریا مایه، اخلاق از اونا چینج موشه، عادتای از اونا، نفسیاتی پرابلما پیدا مونه. دیگه مو شمو اگر سکوت اختیار کنی د مقابله ازی گناه، نقصان ازی ره خود مو بال مونی، شوهرای مو بال مونه، زنای مو بال مونه و اولادای مو، نسلهای مو بال مونه. بالخصوص حجاب و حیا ره که اون د شروع سیشن گفتم که مهمترینه. او جایی که حیا نبوده، دین هم نیه، اسلام هم نیه، ایمان هم نیه. امزو خاطر که منه یورپ، استرالیا، امریکا ایمان پیدا کدو فوق العاده سخته. نموگم ناممکنه، لیکن امزی خاطر چون او معاشره ها اساس شی بر اساس بی‌حیایی استه. او معاشره ها خود شی بی‌حیایی ره پروموت مونن. اونجی با حجاب مندو بسیار کلان جهاد اکبر استه. خیر، او تاپیک نیه که آلی ما درباره ازو، لیکن یک اشاره دادم، امو مؤمنین که ازو علاقه درو توخ مونن متوجه باشن که د اونجی شمو اگر بخواین اولادای خو ره با حیا و با ایمان و مسلمان کلان کنین، فوق العاده سخته. باید ما شمو ره پوست کنده گپ ره بگم، نه خامخا یگو تسلی فالتو ندم دیگه. حقیقت ره بگم که بسیار کټه چیلنجه. چرا؟ چون دین خود شی موگه جایی که حیا نباشه، ایمان بسیار سخت پیدا شنه، اسلام بسیار سخت پیدا شنه. اور او معاشره اساس شی بی‌حیایی دیگه. اولاد از خانه برشونه، شمو که بسیار خوب ایفیشنسی نشان بدین، شمو منی خانه حجاب و حیا ره لحاظ مونین و اکثر شمو مونینم، لیکن از خانه که برشونه، اسکول بوره، یونیورسیتی بوره، بازار بوره، سر کار بوره، او جاگه د اختیار شمو نیه. اور گلدن تایم خو جوان دمزی جاگه هی موره. صبح که از خانه از خاو بیدار شد، خو یا موره اسکول، یونیورسیتی، یا ای که موره سر کار. اور او جاگه که او بی‌حیایی، او د دست شمو نیه که شمو اونا ره بگیرین. امزو خاطر که فوق العاده سخت. بهرحال او از خود خو طریقه کار می‌خوایه که گای گای مو که اونجی موری تاپیکا ره دیسکس مونی که آلی مو که اینجی امده خو چی رنگه خود خو ره، نسل خو ره نگاه کنی. دیگه پس توخین مو چی کار کنی؟ اولنه اهم چیز که تمام از مو خاموش نشنی پلیز. د مقابله ازی گناه که مو ره هی گلیم مو ره جمع مونه، مو ره هی برباد مونه، نسلهای مو ره برباد مونه، باعث موشه که امروز بسیاری شوهرا زن خو راضی نیین. امزو بسیاری شوهرا اگه منی خانه بد اخلاق هستن، یک وجه شی ایه که او زن خو سیټیسفای نیه. ما گفتم ما بسیاری گپا ره درو د اشاره، درو منی لفافه موگم، چون منی خواهرا هم استه دیگه، درو تو نه مو باید امو لحاظ کنی دیگه. توخین بسیاری موگه، چون ای مسائلا کد مو دیسکس موشه که شوهر ما بسیار بد اخلاقه، منی خانه حوصله ندره، زیاد دو می‌زنه، زیاد بد اخلاقی مونه، گپ هیچ نمی‌زنه، مایه چوپ میشنه، مانند یک خوب دوست نیه برای ما. و یک وجه شی، نموگم پورا وجه شی امیه، یک اهم وجه شی امی می‌تنه باشه که او از زن سیټیسفای نیه. حالا چرا سیټیسفای نیه؟ باید کد ازو بیشنی گپ دی دیگه. او هم از خود خو مختلف وجوهات داره دیگه. اینا ره مو منی سایکولوژی خوانده، چون مهم استه، در ازی کارای تربیت ریلیټیډ دیگه. مو استڈی چیزا ره مونی، باید هم کنی تا خبر باش دیگه. توخین نقصان ره زن بال نه، یا زن هم اوتر، زن هم گای موشه از شوهر خو راضی نیه، او هم بد اخلاق موشه یا دیگه عادتای شی بد موشه. پس مقصد ازی گپا ایه که توخین مو اگه دای مقابله ازی گناه فساد، بی‌حیایی، بی‌حجابی، زناکاری سکوت اگر مو اختیار کدی، نقصان شی ره مو بال مونی. لہذا باید چیکار کنی؟ ساکت نباشی، مذمت ازی ره کنی، بد بوگی ره. کتاب بخوانین، کتابا زیاده، کم و بیش خودون شمو شیندین تا که امی سیشن ره درو میشنوین، امی ته بسیاری علما ر شمو شنیدین، کم بیش خبر دارین نقصانات بی‌حیایی، بی‌حجابی چیه. سکوت اختیار نکین پلیز. کټه‌ترین جرم تمام از مو ریزه و کلان امیه که مو سکوت اختیار نی. مور شیطان د ذهن مو میندازه، موگه او از گفتو از تو چی موشه؟ امیته موشه، دانه دانه یک شمع گل موشه. یک جای اگر 10 شمع د کار بشه، اگر مو دانه دانه اونار گل کنی، خو پورا اتاق تاریک موشه دیگه نه. انال هر شمع اگر تنهای خو باشه، موگن ما از یک روشن شدو از ما خانه روشن نموشه، بیا ما گل شونم. 10 کد 10 شمع که امیتر سوچ کد، خو بس خانه تاریک موشه دیگه. با اجازه شما کم آو بخورم. شمو نوش جان کین آو ماو، حتما شمو خو بیدار هستین. آو ماو، چای مای خو ایشته باشین، چیلیم خوره ما امینجی ایشتم، چر تشنه موشه، مای روزه نیه تو اخین. حال نکین د تا کامنت که آغا روزه. دیگه توخ کین، پس مو خاموشی اختیار نکنیم. امیر گفتم بورین، ایتر چوپ شیشتین شمو، خبر نیم درو مایم برای شمو لایف صحیح یا نه مایم. خب، آفرین، بسیار خوب. دیگه پس مو خاموشی اختیار نکنی. هر کدام مو بد بوگی، چیزا بد بوگی، گفته بوری. ازی چیه؟ بدی رجحان شی کم موشه. باور کنی بسیار ورکنگ فارمولا یه، خرچ هم نداره. توخ کین، بدی را بد گفتو هیچ خرچه نداره دیگه. د اگو بندارا شیشتی بدیار بد موگی، یا اون منی سوشل میڈیا بدیار بد موگین، کامنت مونین که ای کار بد است، نقصان داره، نکین. توخ کین، بد آدم را اگر مو بد گفتو شروع کدی، او ایله میده بدی را. هیچ لازم نیه بوری کد ازو جنگ کنی. امی که بد بوگی، مو مسئله ای که مو درو بد آدمار، بی‌حجابار تعریف مونی نه، اور خولټه مو پروموت مونی مو. اگو بی‌حجاب موشه، بی‌حیایی مونه، مور پروموت مو، چی خوب معلوم میدی، چی دلیری ماشاءالله، چی کریج داری، چی خوبی تو د غم ازی چیزا هیچ نی. مور انکریج کده رایی دیگه. او وقتی زیاد شد، دو چار نفر دیگه مور دیده موشه، اموته بی‌حجابی، بی‌حیایی اختیار نه. پس توخ کین، مو بد را بد بوگی پلیز. و د غم شیم نشین که دوست مایه ناراض موشه. امزینجی خو بیړې مو غرق موشه دیگه. مو موگی دوست، رشته دار، همسایه، ای ناراض موشه، بیا نگی. بس تمامی شمع گل موشه، ماحول اونته تاریک موشه. ایر نگی که چون که بچه ما ای کار مونه لهذا فرق نداره، چون دختر مایه، چون خوار مایه، چون دوست مایه، چون که رشته دار مایه، چون که کلاس فیلوی مایه. نه، هر کس بود بد را بد بوگی تو غلط کار مونی. از تو چند نفر دیگه یاد می‌گیره، چند نفر دیگه جرأت گناه را پیدا مونه، نکو ای کار. پس اینی چیز را بد را بد بوگی و بوفامی که اثر داره، خیال نکین نداره. تمام مو بد، توخ کین، مو امو چیزار که بد موگی، امو چیزا منی معاشره کم استه یا هیچ نیه. دیدین مو تمام مو زنا را بد موگی، منی معاشره امزو کس علنی زنا نمونه. مثل یورپ توخ کین، منی معاشره از مو اگو براتول واز نشده، اگو بهرحال شرم ازوی شمو که چکله خانه موگه، منی معاشره از مو نیه نه. منی علمدار روڈ شمو نمینگنین که ایتا آفیشلی اگو جای فساد باشه یا منی هزاره تاون باشه. چرا؟ چون مو مردم ایره بسیار بد موگی. دیدین از بد گفتو از مو نیه. اگر مو بد گفتو ره ایله دیدین، انال منی هزاره تاون کنسرت زنانه موشه که منی مردای بی‌غیرت زنا را میرن دانس میدن، دختروی جوان را. منی علمدار روڈ نموشه. چرا ای فرق؟ منی یک شهر اگو چند کیلومتر فاصله، چرا اینجی نموشه؟ چون اینجی مردم بد موگه منی علمدار روڈ. ای منافقا جرأت ندارن اینجی کنسرت بگیرن، اگو زن را، اگو دختر را بیرن روی دروی بی‌غیرت مردا دانس دلجی کنن. دیدین از بد گفتو چی تاثیر مونه؟ منی هزاره تاون شده رهیه متاسفانه. چرا؟ چون اونا او قس بد نموگن درو. بد گفتو تاثیر داره، معجزه مونه. بد را بد بگین پلیز، خوب را هم خوب بگین. دختری با حجاب دیدین تعریف کین، زنی با حجاب مؤمن دیدین تعریف شیر کنین. تمام مو باید ای کار کنیم. از خوبی تعریف شی زیاد کدید، خوبیا زیاد شده موره. امیته بد را بد گفته بوری و هیچ وقت نگی شیطان بگه از گفتوی تو چی موشه، الٹه دوستیا خراب موشه. نه، از گفتوی ما هیچ چی شونه نشنه، خدا از ما راضی موشه. خدا از ما راضی موشه که تو چوپ نشیشتی. حضرت ابراهیم علیه السلام را که نمرود منی آتش اندخت، واقعه شی مشهور و معروفه. وقتی نمرود منی ازو آتش اندخت، دیگه فرشته ها دیدن که یک چغوک هم منی نول خو یک قطره آو، چغوک خو یک قطره دیگه، منی نول ازو یک قطره آو استه، یک قطره آو گرفته میره بری آتش میندازه، موره مایه امی. فرشته ها تبسم کدن، گفتن ای چغوک، تو یک قطره آو میری بری ازی آتش میندازی، ازی آتش هیچ کار هم نموشه، امی قطره آو هم ده آتش نمیسته، روی دوری هوا از هیت ازو ویپرز جور موشه، بخار موشه، دیگه چری کار هم نی. چغوک گفت مم خبر دارم که از یک قطره که ما میرم آتش گل نموشه، لیکن ای کار ضرور موشه که خدا مرا از جمله تماشاییا نوشته نمونه. خدا لیکه نمونه که ای آدم هم تماشایی بود، ای چغوک تماشایی بود. خدا مر منی ازو آدما لیکه مونه که نجات دهنده دین ازو و منی نجات دهنده پیمبر ازو اونا کوششای خور کده. تو خیلی مهمه. خدا از بدگفتوی از مو، مو که بدی ر بد موگی، بدی ختم شونه یا نشنه، خدا از مو راضی موشه. مو رضای خدا ره میخوایی. اور دویم گپ ای که ضرور اثر مونه، 100 درصد اثر مونه. اگر مو ای بدا ر بد بگی، نه او قدر شاخ کفر نیه. دیدین مو امی منافقا ره، امی لیبرلا ره که امو قس که بد گفته، دمزو چیزا اینا محدوده. توخ کین امی فیلم الف جور شد، کوشش کدن اینا زنای از مو ره، دخترا ره بیرن طرف اکټینگ، طرف ډرامه بازی کدو، تاکه بس اینا ره منی مزید بی حیایی اینا ره تیار کنن، اینا ره ماډل جور کنن که دیگه دخترای مو هم بورن طرف ماډلینگ. لیکن چون که معاشره بد گفت، تا بال امروز اینا توخ کین تا امروز ره جرأت نکدن منی کویټه ره ریلیز کنن. دیدین بد گفتوی شمو چطور تاثیر داره؟ فیلم جور کدن، اون چند میلیون بری ازو خرچ هم کدن، لیکن تا امروز ره جرأت نکدن که ریلیز کنن د کویټه. چرا؟ چون مو شمو بد گفته. ای تاثیر داره، بد گفتو فوق العاده تاثیر داره. ما امزو مؤمنین خواهرا و برارا که درو از هزاره ټاون درو توخ مونن، آلی توخ مونن یا بعداً توخ مونن، ما ازنا امی گزارش مونم که نیلین منی معاشره شمو درو کنسرتا موشه، بی غیرت مردا جمع موشه، دانس زن ره توخ مونن، فیگرای ازو ره توخ مونن، فوټوای ازو ره میگرن. ای اصل می نرسری امزی زناکارا امی چیزایه دیگه. یک زن که یاد گرفت، شرم شی ختم شد روی دوری مردا، باز او بری نیکسټ مراحل خو تیار موشه. یک زن خو نعوذ بالله اچانک خو زناکار جور نموشه نه، او استیپا داره از خود خو. ای شیاطین امی رنگه استیپ بای استیپ اور ده او مرحله میرسنده. بس مو نگی ای خو تابلویه، ای خو فلان استه، ای خو هنر استه. کدمزی گپا اونا آخر شی ده اونجی میرسندنه. دیگه بد گفتوی مو فول تاثیر داره. اور از تمام کټه چیز که از بد گفتو خدا مو ره منی تماشاییای گناه لیکه نمونه، منی سکوت کنندگان لیکه نمونه. شاید تعجب کنین، از گناه کده بدتر او آدم استه که گناه ره توخ مونه و سکوت اختیار مونه. شاید تعجب کنین. دیدین موگه از غیبت کده بدتر از مونه سکوت اختیار نه بری غیبت. استه نه، منی حدیثا دری مو. موگه او کسی که غیبت مونه، او قس گناه شی زیاد نیه که گناه کسی که سکوت اختیار کده غیبت ره گوش مونه. چرا؟ چون تو کد خاموشی خو او ره موقع گناه میدی درو. اگه تو مذمت ازو ره کنی، گوش نکنی، خو او جرأت غیبت کدو ره نمونه. امی تا نسبت ده هر گناه استه. دیگه مو سکوت اختیار نکنی، بد بگی و ازو 100 درصد اثر مونه. امو چیزا ره که مو درو بد موگی، امو چیزا منی معاشره مو یا هیچ نیه یا بسیار کم استه. منی دیگه جگه زیاد انن، مردم کراچی او قس بد نفته، منی کراچی بوری پورا کټه بیلډینگ مرکز فساد. چرا؟ چون اونا بد نگفته. مو الحمدلله منی کویټه تقریبا هیچ جای ندری، نه صرف ای که علاقه شیعه ها ایته مرکز فساد ره ندره، بلکه د دیگه علاقه هم مو تقریبا نمینگرنی منی کویټه که ایته آفیشل یگو سنټر باشه بری فساد. اوته باشه، شاید مخفی استه، لیکن علنی نیه. در حالی که منی دیگه شهرا توخ کین علنیه، منی کراچی، لاهور، دیگه جاگه بالکل علنی، آفیشل، تمام شهر هم خبر داره که اینجی زنای بد استه، مردای بد موره اینجی برای فساد، برای گناه، برای فحشا موره. توخ کین بد گفتو تاثیرات خو ره دره. اور خدا از مو راضی موشه، مو منی ازو آدما لیکه نموشی که د ای گناه شریک استن، د ای گناه سکوت اختیار کردن. امی آدمایی که کار امزی فساد ره مونن، دلال استن منی معاشره مو، اینا ره بد بوگی، نام شی گرفته بد بوگی، اینا بزی کار خیله میده. نام شی گرفته. د ای جاگه توخین کسی که علنی گناه مونه، علنی روی د روی تمام بیباک استه منی گناه، ذکر گناه ازو غیبت نیه. احکام غیبت توخین. انالی یگو آدم گناه مونه، پوټکی گناه مونه، خوش هم ندره کس از گناه شی خبر شونه. شمو اگر بینگرنی هم حق ندرین دیگا ره بوگین اینی ره ما دیدم فلان گناه ره موکد. اگر گفتین ای غیبت حساب موشه. چرا؟ چون او گرچه گناه موکد، لیکن او پوټکی گناه موکد و خوش نداشت دیگه از گناه شی خبر شونه. لیکن او کسی که مایه منی معاشره بی حجابی مونه، کد کالای فیټینگ درو منی علمدار روډ، منی هزاره ټاون، منی بازارا گشت مونه، کد شال میگشته، حجاب هم نیه، کد فول میکاپ بر شده، ای معلوم موشه ای خود شی بیباک استه دیگه. ای ره اگر نام گرفته هم بد بوگی هیچ فرق نداره. بوگی دختر فلانی اینی تر نامرادی مونه، معاشره ره برباد مونه، منی معاشره ریشوی عروسی کم موشه، ریشوی طلاق بال رفته رهیه. بنده خدا چندین نفرا ره می‌شناسم، ایله بیله زنای خو ره ایله کدن. چرا؟ موگه ما ازو مطمئن نیم. الو دیگه لفظای شی ما نمی‌تنم بگم که چرا او مطمئن نیه. چرا؟ چون او روزانه منی بازارا، منی گلیا ایته دخترو ره، ایته زنا ره، ایته فیټینگ لباسا ره مینگرنه و زن خو مطمئن نموشه دیگه. توخین بوگین که اینی نامراد، اینی دختر فلانی، خوار فلانی، از دست بی حجابی ازی معاشره برباد موشه، ریشوی طلاق زیاد شده رهیه، ریشوی عروسی کم شده رهیه، ریشوی زنا زیاد شده رهیه. اینمی نامرادا، ممکنه مو نموگی خود ازو زناکاره، لیکن امو سلسله ره پروموټ مونه که آخر شی زناکاری عام موشه. باید مو بد بوگی. او که خود شی علنی گناه مونه، ذکر گناه ازو غیبت نیه. دیگه بهرحال نکاتا استه، کافیه دیگه. انشاءالله سیشنا شدگ مونی. تایم ره هم بوگین که سیشن تایم شی خوب مناسب تایم بوده. ما چون دیدم روزی اتوار بهتر تایم استه دیگه، امی وقت ره گفتم باشه. بس خیر، شمو هم نظریه شمو ره بیگری دیگه. انشاءالله سلسله ره کوشش مونی که هفته یک دفعه کم سے کم امی تر سیشنای لایو شونه و علاوه ازی باز امینجی سوالای شمو ره هم جواب شی میدی. یال ما ای طرف سوالا، ای ټاپک بهرحال وسیعه. امی قس رول ره که ما عرض کدم ضرور بیان کنی. ای نکاتای ره که د باره بی حجابی گفتم ضرور کد دیگا ډسکشن کنی. هر جای شیشتین، مو اگر علمی گپا دی نه، نوبت د غیبت هیچ نمیرسه. ما از بسیاری خوارا معذرت می‌خوایم که مو توخین اکثر زنانه گفتگوها توخین غیبت منی شی، کالای فلانی، بوټای شی، عروسی شی، طلاق شی، فلان شی، خالی عیبای مردم ره موگی. حتی مردا هم آلی کم نمنده د ای چیزا. البته بعض مردا بسیاری جاگه سیاست ره، ای چیزا ډسکس نه. خو چرا ای زیاد غیبت موشه؟ چون که مو زنای مو معلومات ندرن. اگر اینا معلومات داشته باشه، اینا میشینن مفید معلوماتی گپا ره، معرفتی گپا ره ډسکس مونن، دیگه نوبت د غیبت هیچ نمیرسه. امی تر پوینټا ره که علما بیان مونن نوټ کین، بس امزو نجی گفتگوهای خو بوگین و امی تر آدما ره مذمت کین. بسیار کلان احسان شمو موشه بری معاشره از مو انشاءالله. خو ما طرف سوالای شمو باییم. اگر بعضی سوالای شمو برای من نمادگ، پلیز امو ره شمو د کامنت دوباره بیدین، چون کامنتا گاهی منی شی سوالا میس موشه. خو آقای میثم علی سوال کده که یک منٹ وری بوگین انسان د نماز چطور توجه پیدا کنه. ای دو سه دفعه د مختلف سیشنا امی سوال امده، کشکه شمو سیشنا ره هم گوش موکدین، منی ازونا جواب ازی ره ما ددوم. خو بهرحال باز ما مختصرا آلی موگه 1 منٹ، بعض سوالا د 1 منٹ جواب داده نموشه دیگه. ما خالی عنوان شی بگم خو شمو متوجه نموشین دیگه، اگر توضیح شی بیدم بس طولانی موشه. خو بهرحال اول چیزی که فوق العاده برای توجه د نماز اثر داره، او ایه که مقدمات نماز ره د خوب طریقه انجام. مقدمات نماز چیه؟ امی که وضو می‌گیری، برای جای نماز مایی، اذان میدی، اقامه میدی. اینا اگر توجه باشه، اتوماتیک منی نماز 20-30% توجه شمو، حضور قلب شمو زیاد موشه. اینا خلاصه بی حکمت نبوده. باز علاوه ازی دیگه چیز که شمو باید کنین منی درباره توجه، ترجمه نماز را یاد بگیرین. امی گوا ره که مو منی نماز موگی، امی آیتا ره، ذکرا ره که میخوانی، ترجمه ازی ره شمو یاد بگیرین. دیگه امی دو کار ره که کنین بسیار اثر دره. و کوشش کن از نماز 5 منٹ پیش بری جای نماز امی تر خاموش بشنین، موبایل بند کن، یک ارته پیش شمو ایج نباشه، چون واری واری شیطان وسوسه منه که تو فلانی چیز ریپلای کا، چیز جواب دادک، باز او چی توجه آدم ره به هم می‌زنه. تایم نماز بورین یگو گوشه خانه که کم سکوت، اونجی بشنین، 5 منٹ امی تا بری جای نماز بشنین، هیچ چیزم نگین، نه ذکر بگین نه هیچ. بشنین که تاکه باور آدم شونه که ما بری جای نماز شیشتم. مو بری نماز مینه، باور مو بری نماز نمایه، چون باور مو هنوز د دیگه جاگه انگیجه. امزو ما چندین علما ره دیدم، منی سیرت ازونا استه که اونا از نماز پیش، از اذان پیش 5 منٹ، 10 منٹ، 15 منٹ پیش میامدن، بری جای نماز امی تا چوپ میشیشتن تاکه کم کم از دیگه جاگه ذهن مو کنده بایه بری نماز. دیگه حال مو لازم نیه 15 منٹ، 5 منٹ بری جای نماز بشنی، سکوت، تسبیح رم شور نه، خود خو دسترب نکین، تسبیح هم نکین، اگو ذکر هم نکین، خالی چند ما د جای نماز. بزو بعد اذان ره خو 40-50% توجه امزینجی پیدا شده، 40-50 دیگه شی از ترجمه نماز مایه. البته نکاتای دیگه هم استه. شمو هم گفتین 1 منٹ بازم می زیاد شد، لا شمو شکر کین، شکرانه شی یک صلوات بخوانین. خو عباس علی سوال کده که مو د استرالیا اگو جای دور موری برای نماز، تقریبا 3-4 گھنٹه پیش وضو می‌گیری برای نماز، آیا وضوی مو د نیت نماز صحیح است یا نه؟ انتو خین بارها موشه خوب آدم همیشه با وضو باشه. بزی تا وضو ره شمو د نیت نماز نگرین نه، چون حال وقتی نماز نیه دیگه، ما وضو ره د نیت نماز اگر بگیرم، باز او وضو صحیح نیه. آدم امو تر مستحبی وضو بگیره. انال ما نماز خواندم اینجی تقریبا اون 4 بجه تیره، 4:30 بجه دیگه. ما چی، انال ما مورم وضو می‌گیرم، امو تر وضو خو چی به ذات خود مستحب است. ما موگم وضو می‌گیرم قربة الی الله. بس امی وضو تا که باطل نشته، کچی هر نماز و قرآن و دیگه ازی عبادات ره انجام داده میتن. دیگه حال شمو که دور مورین بسیار خوب با وضو بورین، لیکن لازم نیه که نیت از اون نماز کنین، امو تا مستحبی وضو ره نیت کده بورین. خو دیگه نفر، خواهر بی بی زیدی سوال کده که امی که آدم د احساس کمتری مبتلا موشه چیکار کنی که نشنی اور آدم خلاف آدمای بد صبر چطور پیدا کنه؟ انمی که احساس کمتری نبود، خود به خود د مقابله آدمای بد صبر پیدا مونی. شخصیت آدم اگر مضبوط باشه، هیچ کس آدم ره هیچ متزلزل نمیتنه. باید آدم شخصیت خو مضبوط کنه. خو شخصیت خو چطور مضبوط کنه تاکه د احساس کمتری مبتلا نشنه؟ توخین شخصیت خو، اعتقادات خو ره مضبوط کنه، کد خدا رابطه خو ره مضبوط کنه. ازی آدم شخصیت پیدا مونه. آدم مفهمه که تمام چیزی دنیا نیه و مردم مره اوته نی که نقصان رسنده بیتنه، نابود بیتنه. هم چیزا د دستی خدا است. دیگه اعتقادات خو، عقاید خو ره بخوانین، بلیفز ره استڈی کن، د باره شی فکر کن، بسیار آدم ره مضبوط مونه. و کد خدا رابطه خو ره زیاد کن. رابطه خو زیاد کن یعنی هر کار ره برای رضای خدا انجام بدین، نمازای خو ره بهتر کن، ازی شخصیت انسان مضبوط موشه. اموتا قرآن، فکر قرآنی پیدا کن. باز از او بعد اینا ره، از او بعد توخین هر آدم ره خدا یک نه یک خوبیا داده. ان ممکنه ما خود خو دیگه اگر مقایسه کنم، بگو خوبیا ره ندرم. ان شاید ما او خوبیا ره ندرم، لیکن یگو اوتا خوبیا ره درم که او بزی ره ندره. هر آدم خوبی دره. ای شود ندره اگو آدم بگه ما استم لیکن ما هیچ خوبی ندرم. ای معلوم موشه جاهل استه، وگرنه ای بسیاری خوبیا ره داده. خدا هر کس ره خوبیا ره داده. بسیاری خوبیا ره باید خود مو منی خو گروت بدی، اونا ره تربیت خود خو ره کنی. دیگه ازی آدم بزی مضبوط موشه. علاوه ازی کوشش کن یک دو سه خوب دوست هم پیدا کن، پیدا کنی دوست ره. یعنی تا شمو بشنین دیگه که شمو دوستی کنه، شاید نکنه. شمو دیدین اینی نفر خوبه، البته دوستی همجنس، یعنی که دختر دوستی دختر پیدا کنه. این یک دوستی خوب، آقا گفته دوستی خوب داشته، بوره بوای فرند پیدا کنه. یا بچه مثلا بگه اون آقا گفته دوستی خوب، بوره گرل فرینڈ پیدا کنه. خو ای چیزایی که ما که هر گپ را موگم، اور منی دینی حدود موگم دیگه. دینی حدود از مو اجازت نمیده که یک دختر بوره بوای فرینڈ داشته باشه یا یک بچه بوره گرل فرینڈ داشته باشه. لهذا هر گپ را که ما موگم، هر مشوره را که ما میدم، مطلب د دینی حدود دیگه. دوست خوب آدم را بسیار زیاد سپورت مونه دیگه. اگر دیدین اگو خوب آدم، خود شم بورین بگین ما میخوایم که تو دوست شونم. این طرح شرم نداره آدم، چی آدم بوگه. دیدی اگر آدم خوب آدم مؤمن استه، بس امور اگو دختر دید که خوب دختر، مؤمن، با نماز، بس لازم نیه او تا پرفیکت باشه، پرفیکت ملاو نموشه بغیر معصومین. دیدی خوبه، بگی ما میخوایم که تو دوست شون، ساتی ما موشی. یعنی سمپل هم خوش شی، ما چی خوب آدم استه دیگه. امی تر بچه اگو بچه ر دید که خوب بچه مؤمنه، بوره که دوست ما موشی. بس امی آدم دوستی زیاد نسوا میدینه گو ملی مسلم ازی پخته موشه. البته ای شوخی بود. امی تا خلاصه آدم بس موره چای مای موره یک چیز مونه، بس دوستی آدم بهتر موشه. آقای لیاقت علی سوال کده که آقا، بسیار خوب کدین که د ازی تاپیک سیشن اشتین، مو فرمایش کدنی بودی امو ترم. خب، جور باشین، اعتبار نمنده. آن گپای شم صحیح استه که متاسفانه ای مشکلات استه، لیکن بهرحال مو امو حصه خود خو ره انجام دادی یا ندادی. خدا از مو ایر پرسان نمونه که چرا از منی معاشره بی‌حجابی ختم نشد. خدا از مو ایر پرسان نمونه که چرا ظهور امام نشد، چون تمامش د دست از مو نیه. لیکن خدا از مو ایر پرسان مونه که تو چرا ذمه داری خو ره انجام ندادی، ایر پرسان مونه دیگه. لهذا مو ذمه داری خو، امور یک حصه ذمه داری ره ما گفتم البته. خب، دیگه سوال شما ببخشین، گفتم بعض سوالا از گیرم اگر میس موشه، اموره شما دوباره رایی کن، چون نیت که کم انترپت موشه، بس ای امو کامنت را کم خلاصه ایلب الب مونه. تاکه او کامنت کنی، تاکه بیره منی ازی چیزا که ما اگر اگو سوال چی گفتم، امور اگر اینتر سوال خو ره کاپی کنین، بس امیتر دوباره رایی کن، تاکه اینتر مسئله پیش نیه نه. خو، ویډیو رم گفته ازو دوستا که چیزا کنین، لایک کنین، بری دیگه شیر هم کنین. ما معذرت می‌خوایم، درو سوالای شمو درو اینجی بریم نال شد. صحیح، ما یک دم میشی. ببخشین اینجی چون که خب، بسیار خوب موشه که تایم لایف که ختم شد. کوین چی؟ نفهمیدم. پوست موشه، آنی منی چیزا پوست موشه، بالکل. خو، آقای سید هاشمی سوال کده که نماز آدم که قضا شونه، بس نیت نماز قضا را واجب نیت کنی یا نه؟ آن دیگه، چون قضایی شی هم واجبه دیگه. وقتی که نیت کدی مثلا چهار رکعت نماز قضایی ظهر را انجام میدم، واجب قربتا الی الله. خو، خواهر فاطمه علی گفته مو از محفل زنا فرار مونی. آفرین. او تر دوستا استه که بحث علمی مونی، گریٹ استه، ماشاءالله. ای آیدیل استین شمو دیگه منی کویټه کی علمی گفتگو. واقعا کلان نعمت خدایه، از خدا دعا کن که امی نعمت برقرار مونه، از دست شم خدا نخواسته نره. خو، روزای اتوار خوبه انشاءالله. اتوار انشاءالله کنفرم میلی. بس علاوه ازو اگر هر وقت شد د وسط هفته روزی پنجشنبه دیگه مونی، اگر پنجشنبه شاو باشه چطوره؟ شاوی جمعه که آدم اگو دعا، اگو ختمه هم اینجی بخواندی. انال شمو ماشاءالله 100 نفر آنلاینین دیگه. 100 نفر اگر مو هر کدام مو 10 10 صلوات بخوانی، پورا یک ختم صلوات موشه نه. دیگه خوب نیه 10 صلوات هر کدام مو که بخوانی 1 منٹ، 2 منٹ میلگه، لیکن مو هر شاو جمعه توخ یک ختم صلوات میتنی. خوب آیڈیا یه نه؟ دیگه البته بزو بری مشوره شموم، آقای سید عارف هم گفتن امی تایم خوبه، بسیار دیگه شموم گفتن. خب، آقای حسن رضا گفته که آقا برار، د عروسیا که دخترو که رقص مونه رو بروی کیمرامین، ای چطوره؟ خب، واقعا بسیار کار زشت است. ما واقعا ای قدر درد دره، مو هرچی که امونایی که دیندار هستن، مو عروسی که می‌رسه، دیگه کد یک آدم لیبرال منافق عروسی از اینا هیچ فرق نمونه. امونجی که معلوم شد نیه که تو چی قدر دینداری نه، مگه نه که د میدان معلوم موشه که کی شجاع است. خانه که شیشته باشی خو هر کس مگه ما شجاعیم. د میدان جنگ معلوم موشه که کی شجاعه. امو ترم اینجیم د میدان عمل فهمیده موشه که کی خوب با حجاب است. د عروسی معلوم موشه که کی دیندار است. اونجی تو اکثر آدما متاسفانه ای کټه فساد را مونن. دیگه بهرحال جای واقعا افسوس است، نباید ای کار کنه و اوتر گناه است که خدایش بخشیدگیش بسیار بسیار سخت است. گناه های اجتماعی خدا پناه بیده. یعنی باور کن، ما دیدم مردما را زندگیایش تباه کده، خانه‌ایش اینا طلاق شده. اگر شوهر نرفته، دیگه کم سے کم منی خانه بد اخلاقی هم ده زیستین امزی گناه. دیگه ایتر گناهایی که منی عروسی ایتر کارا مونن، باور کن که جان خلاص کدو بسیار سخته. ایتر گناهی که پیچه آدم را ایله نمیده. از او بعد نعلم نه که ما چی کار کدم. خو تو آلی شاید اگو کار نه، د یاد تویه منی عروسی چطور بی حجابی، بی حیایی، فیتینگ لباسا موپشیدی. آدم پیش برار خو می اجازت نداره که لباس فیتینگ بپوشه. واقعا ما بیان نمیتنم او چیزا را که جوانا گای کد موگه که خاله ما مر نیتای مر خراب منه. خاله، باز خاله جوانن دیگه، کد ازو لباس خو دره و جاغه شی کلان، آل خبر نیمی زنا چی مشکل دره. بعضی ازنا که کلان جاغه دره و نمیتنین منی خانه امیتر ریزه جاغه باشه. خو توخ این د خانه خو آدم پابند نمیتنه که یک زن، خوار، یک مادر تمامی روز چادر لپیټ کنه، نموشه. لیکن از او بعد جاغیش کلان است. چی قدر جوانا باور کن شکایت مونه، مو بسیاری گپا ره بری منبر گفته نمیتنی. دیگه آخر واقعا چی کار موشه؟ گی بزو پیچه زو ریله نمیده، مانند سایه وری بری ازی مشکلات را میره. چرا اونجی 2 گھنٹه عرسیا، چند گھنٹه موج و مستی ازو زیاد شونه 2 گھنٹه. دیگه مردم ما نان مخره موره. بری 2 گھنٹه به خدا 20 سال خور میگری خراب منی. ایجم عقلمندی نیه امی کار. آقای رحمت ملک زاده از سیدنی، یک از دوستای بسیار خوب مؤمن خو موگه تشکر کده. هم از شمو هم تشکر مونم که شمو آنلاین شدین و امزونجی درو فالو مونین، بسیار خوش شدم. یک از دوستای خوب است. خو دیگه سوالای شمو. خواهر زهرا علی گفته که یک ریکوست است، برای امزی پدرا مادرای مو یک میسج بیلین که بچای خو د زودی نکاح شی کنه. زیادتر مادر پدرا موگه ای بچه بیکار است. امیتر بچه برارای مو طرفی گناه موره. ای گپ شمو صحیح است دیگه. خو گفتم ای بهرحال مشکلات منی معاشره است نه، نه که کدام پدر مادر، بالخصوص کدام مادر نمیخوایه که بچه جوان از او داماد جور شونه؟ توخ کن کدام خوار نمیخوایه که دامادی برار خور بینگنه؟ هر کس مینگنه. اموتر از طرف دخترم امیتر، هر مادر پدر میخوایه دختر خور د صورت بیری بینگنه، خانه شی آباد کنه. ولیکن نمونه بعضی جاگه کم مشکلات. البته بعض جاگه مادر پدرا بالکل قصورواره، گپ شمور ما تایید نم که بچه کارم مونه، تمام مسئله شی ماله، لیکن بازم اور ازدواج ازور نمونن متاسفانه. لیکن بعضی جاگه میخواین اونا، ای رسم و رواجای مونه میره. از برای خدا یک عروسی آلی 20-30 لک روپیه شده. آلی یک بچه که کلرک است، او چی قد سال دیه که 20 لک روپیه جمع کنه؟ سوچ کنین شمو. یک کلرک تنخواه شی 30,000، 40,000، 50,000 بال نیه د حساب امو سال نوکری ازو. ما امیته یک جای شیشته بودیم او کد دوستا، جوانا بودک، بعد از مجلس د خانه که رفتی د کویټه، دیگه امیته باز ما از اونا امیته پرسان کردم که تنخواه از تو چنده، تنخواه از تو. یقین کی نال بعضیا 20,000 تنخواه شی، اوته جوانای 25، 30,000 تنخواه. خو آلو شمو سوچ کن، ای خرچه عرسی ره که امی زنای از مو اکثر رسندن د 20، 30 لک، 5 لک ره خو باید او خالی طلا گرفته شونه. دیگه ولیمه ازو، ازو بعد بس خلاصه دیگه مشکلات های خو، او خرچا موره 20 لک روپیه خود خو ټچ مونه. دیگه یک جوان واقعا چطور کنه؟ دیگه اینا هم استه نه. باید مو واقعا بایی کم سادگی اختیار کنی، از بعضی چیزا تیر بایی. دیگه ای موشنه بسیاریا باز اینجی ما بیا د عرسی کم آدما ره کوی کنی. خان آباد او خرچه نان دده او قس بال نیه. باید از طلا کم کن، بیریا باید کم کوتا بایی، طلا ره کم کن، او کالا ره کم کن، او فالتو کالا ره و نونا ره باید که کم کنی. دیگه بهرحال او بعض مادر پدر است بلا وجه نمنه، از اونا مو واقعا گزارش نی که گردن از اونا بسته یه که اگر اونا حالات مهیا یه ولیکن نمونه. چون بس ما چندین دفعه شده خارا ما ره میسج کدن، فون کدن که مثلا مو پدر مو بلا وجه هر چیزا که ما نبوده که ما امی آخرنه سوال، دیگه ازی بعد درو بند بند موشه دیگه. ای سوال دوباره ما پرسان کنم که خواهر نادیه علی گفته امی که د ویسترن ډریس که پینټ شرټ استه، بری شی عبا هم آپشن، آیا منی حجاب مایه یا نه؟ امی آخرنه سوال. دیگه سوالای شم بس نوټ مونم، انشاءالله د نیکسټ سیشن بس اول اونا ره جواب میدم، چون درو ټایم هم ختم موشه. خو توخ کن، آن منی ویست امی طرح د استرالیا، د یورپ، د امریکا بسیاری خواهرای ازمو، مادرای مو چی امو پینټ شرټ هم موپوشه، بری ازو عبا هم موپوشن، یا امی که ایرانیا منتو موگن، یا مثل اوورکوټ دیدین دیگه تا زانو استه. اگر او کم لوز باشه مشکل نداره، د بال شی امو اسکارف مایه، بس تا امی مثل اوورکوټ امی مانتو، به شرطی که فیټینگ نباشه دیگه. آلی ما موگم بدی نگین که آقا گفته بس مانتو صحیح دیگه، فول فیټینگ لباسا او اشکال داره. چون معیار منی لباس، فارموله لباس، اسلام فارموله لباس ره گفته، شکل لباس ره فیکس نکده، دیزاین لباس ره فیکس نکده. اسلام فارموله شی گفته. فارموله شی چیه؟ که اوتر لباس باشه که اعضای بدن ره نمایان نکنه. یعنی ما د امروزنه الفاظ اگه بگم، یعنی اوتر لباس که فیټینگ نباشه. بته مرد هم نمیتن. آلی بعض بچا ره ما دیدم اونجی مورن فول فیټینگ، پینټای شی اینا فول چسبیده د پای، دیگه امیتر شرټ شی اینا فول چسبیده، اینا اشکال داره، برای مردا هم اشکال داره، دیگه اموتر برای زنا هم باز اشکال داره. فیټینگ نباشه، اگر لوز باشه فرق نداره. البته او جایی که زنا منی خو باشه، اگر فیټینگ لباس داشته باشه او فرق نداره. مثلا جایی که فقط زنای، مرد هیچ نیه، زنای منی خو گیدرینگ دارن، اگو پروگرام دارن، اگو بهرحال دوستانه نشست منی خو دارن، اگر اونجی حجاب، مطلب یعنی میکاپ کنن یا لباسی فیټینگ دیزاین هر چی نباشه. پس توخ کن زنا اجازت ندارن که پیش محرم خو هر رنگه لباس بپوشه، اشکال داره. اچھا، گرچه بچه آدم، بچه یک زن یا برار شی یا پدر شی، محرم شی، لیکن مطلب شی نی او پیش ازو فیټینگ لباسا بپوشه، جاغه کلان، اینا بالکل اشکال داره. و بسیاری امیته بچا شکایت از مادر خو شکایت کده، از خوار خو پیش از مو موگن. دیگه آلی مو امو قس خالی گفته میتنه، ازو زیاد خو وس از مو هم نیه دیگه. پس زنا میتنه که هر لباسی که لوز باشه او ره بپوشه، چی او عبایا باشه یا او چی اگو مانتو باشه، اوورکوټ باشه، کد اسکارف صحیح است. دیگه امینجی سیشن ره ختم مونی. سوال سوالای شمو که اونایش که باقی منده، انشاءالله د نیکسټ سیشن ډسکس مونی. آنو واتساپ نمبر که ددوم، امو ټایمای که فارغ موشم انشاءالله جواب سوالای شمو ره میدم و اونایی که میخواین درباره سیشنا خبر شونن، منی امزو واتساپ نمبر از ما میسج کنن که نوٹیفای یوتیوب از ما هر دفعه که شد برای شمو. البته بس باید نمبر منی موبایل شم سیو باشه، چون ما دانه دانه خو رایی نمی‌کنم، برای تمام یک میسج رایی نم دیگه. اوم چون بسیاری شمو گفتین مو خبر نموشی، از او خاطر ما گفتم امی واتساپ یک خوب طریقه که د ذریعه ازی تمام یک جای خبر کنی. دیگه ویډیو ره د دیگه هم ضرور برسندنین که بهرحال سلسله آگاهی را انشاءالله تمام از مو ایره پیش ببری. دیگه هر آیډیای خوب که داشتین بدین، مو کوشش مونی که سیټ اپ برابر شونه که ازو بعد کم سے کم هر روز یک ویډیو برای شمو د یوتیوب بیلی که هرچی آگاهی مو زیادتر شد، معرفت مو زیاد موشه و منی تربیت از مو بهتری مایه. چون سیټ اپ از ما اوتر فول برابر نیه، دیگه لپټاپ وغیره صحیح ایډیټنگ نمیدن، امزو فی الحال درو نمیتن. خیر، کوشش استه که امی مسئله حل شونه و بهتر بیتنی که پیغام رسانی ره زیاد کنی. د ای سلسله که رول شمو اینمی استه که ایر زیاد د دیگه برسندنین. ما شکریه ازو دوستا ره ادا مونم که د سلسله ایډیټنگ گاهی مره هلپ مونن. دیگه خوبه، چون باید تمام مو کنی دیگه، هر کار خو تنها علما تنها خو نمیتنن. دیگه اونایی که د ای سلسله هلپ مونن، ما شکرگزار از اونا هم استم. انشاءالله ایر پیش موبری. دیگه چینل رم اگه سبسکرایب نکدین تا بالی کنین و وقتی سبسکرایب بټن پریس مونین، د کنار شی یک بیل آیکن مایه، آیکن یک گنټی مایه، اور که کلیک کنین بس برای شمو تمامی نوٹیفیکیشن لایو یا امیتر از دیگه ویډیوز و غیره مایه. دیگه انشاءالله از کامنت های شمو موم استفاده مونی و شمو امی رول خو ره ادا کین که ویډیو را د دیگه برسندنین تا که هرچی بیشتر امی پیغام مو عام شونه. انشاءالله اگر شاوی جمعه شد خو ما پوسټ مونم، د واتساپ هم شمو ره خبر میدم. اگر نه دیگه اتوار امی ټایم 4 بجه پاکستان انشاءالله باز لایو سیشن ره مونی انشاءالله. واتساپ نمبر که ددوم، پلیز بری شی کال نکین، چون که ما کال را جواب داده نمیتنم، گاهی مصروفیت های دیگه، کلاس، ډسکشن، دیگه چیزای. اگر بیسټ آپشن بری ما امی که وایس میسج کین، چون بعضیا ټیکسټ میسج مونن سوال خو ره، او هیچ فهمیده نموشه. مطلب مجبور ما پرسان کنم مزید، منی اونا خیال نه مو پوره گپ را گفته لیکن نگفتن. د وایس بزی که آدم تقریبا پوره گپ خو ره موگه. دیگه وایس میسج بهتره. هر سوال داشتین، مسئله بودک، د وایس میسج بری ما رایی کنین، بس ما انشاءالله سر فرصت جواب شمو ره میدم. البته ماشاءالله سوالا خو زیاد مایه، امیتر چیزا، دیگه مو امو قس که وقت موشه جواب داده رایی استم. انشاءالله مزیدم او را سلسله را جاری میلی. از شمو فقط امی ریکویسټ استه که هم پیغام را د دیگه برسندنین و هم د دعاهای خیر خو پلیز مره فراموش نکین. دعای شمو کلانترین سرمایه از ما استه. تمام شمو خواهرا و برادرا، ما هم برای تمام شمو دعاگو استم و از دعای شمو الحمدلله حرم بی بی معصومه، حرم امام رضا هم کمپلیټلی واز شده. یعنی تا چند روز پیش که واز شده بود، فقط صحن شی واز بود، یعنی پیش ضریح رفته نمیتنستی. دیگه سر دیروز آلی پیش ضریح هم رفته میتنی. شکر حالات هم از نظر کرونا بسیار کنټرول شده. دیگه انشاءالله امروز رایی استم برای زیارت بی بی معصومه و نایب زیاره تمامی شموها استم، به شرطی که شمو برای از ما دعا کنین انشاءالله. از ای بعد دل مم کلو تنگ شده، مشهد بورم انشاءالله. دیگه هر چی زودتر دل مه استه مشهد بورم، چون حرم هم بند بوده، دیگه موم رفته نتنسته بودی. امو ترم ما تقریبا هر سال کوشش نم بعد از ماه رمضان یک دفعه بورم. دیگه انشاءالله مورم. سلسله بهرحال هر جای بودم، سلسله آگاهی خو ره مو امیتر انشاءالله جاری میلی. بهرحال پس دعاهای شمو د کار استه و دعاهای خو ره امیتر برقرار بیلین. بسیار زیاد تشکر. امی قس که دعا کدین، امنای که سلام کده، تمام شمو را و علیکم السلام و رحمت الله و برکاته. برای ظهور و سلامتی امام زمان و سلامتی تمام مؤمنین، بالخصوص امونایی که التماس دعا گفتن، امونای که مادر شینه یا پدر شینه یا دیگه اعضای فیملی از اونا مریض استه و پریشانی درن، برای تمام ازی حاجاتی که عرض شده یک صلوات بخوانین. اللهم صل علی محمد و آل محمد و عجل فرجهم.